Welcome back after the break. ناظرین، گپ تران بیگ ایں واحد صاحب گما، ماہین ہمراہداری کنگ ایں اور مئے اصل شکر ختم بوتگ ات، ما وتی ڈائریکٹر صاحب ریکویسٹ کرتا، ڈائریکٹر صاحب شکر آورتگ۔ ڈائریکٹر صاحب بیار شکرانا بدے منا، thank you so much. شکر نیستیں، بغیر شکر ما کافی اڈ کت نہ کنیں، پمیشکا ادا چہ بیار منا نزدیکا چہ چو بدئی، چو بہترین ڈائریکٹر چو چونے کار کنتے۔ Thank you so much. اے شکر آرتگ انتی۔ کافی بغیر شکر ء بوت نہ کنتے۔ مٹھاس ضروری ہے زندگی میں۔ پمیشکا وش اتک کناں شمارا پروگرام ء تہا۔ گپ تران جاری ہیں واحد صاحب گما، ماہین گما۔ ماہین چی چی اچیومنٹس ہیں، basically I would really want to know that، تاکہ شما ہم سرپد بدیں، شما ہم بزانیں کہ انچو کسانیں عمر ء تہا انچو گپڑے اچیومنٹس کنگ۔ ویسے مئے اے کیمرہ مین کجا ہے؟ مراد صاحب فریم ء صحیح بکن، فریم مئے صحیح نہیں۔ من ادا اوشتاتگاں اور فریم جال ہے۔ بہرحال، ماہین، چی چی اچیومنٹس انت، you start telling me and I'll start counting them. Basically, I want to know کہ انچو کسانیں ایج ء شما انچو گپڑے اچیومنٹس کتگ and how you did that basically. اے سک مزنیں جرنی منی واسطہ، چیا کہ ما اے سوچ ایر نہ کرتا بھی کہ یک روچے من وت اسکرپٹ لکھاں۔ چہ پہلا من دگرانی اسکرپٹانی سرا کار کرتا۔ پدا انو من وت اسکرپٹ لکھاں۔ چہ اسٹارٹنگ من انگلش ء توکا زرتا۔ ماشاءاللہ۔ چہ کسانی ء چہ منی یک انٹرسٹ بیتا انگلش وانگ ء سک باز۔ من آئی توکا انچو یک چکے گنوک بی کسانی چہ بس آ چیزے پشت ء بی۔ پر من سک باز آئی سرا کار کرتا، ونتا، پدا انچو من انگلش پلے اسٹارٹ کرتا۔ اور پہلا منی پلے بیتا انگلش ء توکا من وت لکھتا، وت اسکرپٹ کتا اور انچیں جنکانی گونا من کار کتا نا کدی بھی تھیٹر نہ کرتا۔ آیاں وت ٹریننگ داتا۔ پیسرا من اے بگو شکر تو 1 کلو ورے، 2 کلو ورے؟ ون سپون، یک، یک صحیح۔ یک کے صحیح۔ اور صحیح۔ واحد صاحب؟ بلے واحد صاحب تو گلاب جامن بیارے بھئی۔ بلے من چہ حساب نہ زاناں، بلے تو یک کے مان بکنی۔ یک سیرے مطلب یک چمچی۔ ہاں، یک چمچی مان بکنی۔ جی۔ گڑا اچھا، فرسٹ پلے نام چی بیتا؟ فرسٹ پلے نام بیتا اسٹوڈنٹ پاور ون۔ اسٹوڈنٹ پاور ون۔ اسٹوڈنٹ پاور سرا کتا۔ چہ ما کل میں سرا کتا کہ مرچی اگاں ما بچاریں، مئے ادا معاشرہ توکا من زاناں اسٹرگل کنگا چہ مارا 1 سال، 2 سال ٹائم لگی، جی۔ بلے اگر تو چیزیں اچیو کنگی گڑا تئی دماغ ء چیز ایسے تو ایسے اسٹرگل کنگا ہے، 100% زیادہ اسٹرگل کنگا ہے اور آ چیز ترا اچیومنٹ بھی بی۔ بالکل، من یقین بھی نہیں اتکا کہ جب ما آرٹس کونسل تھی نو جنک کے تا منی گوما، ماشاءاللہ۔ ما آیانا برتا، آ ٹائم ء سجی گوشگا تھی تھیٹر ٹیچر کئیں۔ ما حیرانی مارا تھیٹر ٹیچر نہیں۔ ٹیچر ما، من وت، مطلب ما وت چکاں سوچ داتا اور من وت تھیٹر نہ سکتا۔ بس کسانی چک شوق کی بیتا کہ من اسٹیج پلے کنگی۔ واہ۔ پدا انچوش اشان درسا گو ماہین ٹیم، ماہین ما گو نا، راک دی بینڈ منی ٹیم ء نام۔ واہ۔ چیا کہ من ہمودا there and then you decided Rock the Band. جب ما فارم 4 کنگ گئی نا، گڑا ہمارا چہ ٹیم ء نام چی ما لوگا چہ نہ سوچتا چہ مارا آئیڈیا نہ بیتا کہ یک تھیٹر ٹیچری بھی لوٹی، یک نامی بھی لوٹی۔ مارا یہ چیز آئیڈیا نہ بوتا۔ بلے اودا ما رستیں گڑا آیا مارا گو یک نام بدے وتی، ما راک دی بینڈ نام گو بس ماہین نا راک دی بینڈ نام ایر کرت ما۔ پدا اودا سر عرفان صادق ء ما ملتے، باز شرے ٹیچرے آ، آئی ء مارا مطلب سک اپریشیٹ کرت کہ شما لیاری ء چکا دور کائے گئے، شما مطلب جذبہ ء جنون ء ہستے۔ گڑا ما پرفارمنس کت، من یقین نہ ات کہ ما آڈیشن ابا نہ بو، ما گو آڈیشن ہی ببرانے، میں برے چے وڑ آڈیشن دیں، ما تی فیملی نہ گو، ما گو آڈیشن دات۔ نی دومی روچا من لنچ کنگو ابا گوما، مارا کال ات کہ شما ٹاپ 10 ء سلیکٹ ہے۔ واو۔ نی یک انچو لگی کہ منا کمکیں، ما ویژولائز کنگ لوٹا نا، ماہین نشتہ ورگ ورگ ء کال کرتا، ہیلو سر جی، السلام علیکم، آپ کی ٹیم ٹاپ 10 میں سلیکٹ ہو گئی ہے۔ تو چو کوکار دا چو چست بوتے۔ کوکار بس سجے لوگ سرا زرتا ہما۔ اور آ شب I want to really, I want you to reenact that reaction for me. اگر تو مئے گونا کمپٹیشن ایر بکن، گڑا ترا اے ریئیکشن بھی خبر پڑا جب ما کٹیں۔ چہ من یک کسانی چہ یک آئی بیتا کہ منا بس کٹگی اے۔ چہ لہتے چکانی توکا بی وڑ نا، کہ منا فرسٹ کائیگی اے۔ گڑا ما اکثر چارتا کہ ما شپا بھی پریکٹس کتا۔ مطلب ریسٹ بالکل بھی انا۔ پدا منی تھیٹر ٹائمنگ اے توکا نو ایٹنگ، نو آور بالکل بند۔ بند کمرہ ءِ توکا ما شنا پریکٹس کنائینا۔ ٹیچر ہے، ما چوشیں ٹیچر ہے، ما وت نہ، نہ۔ چو من سک ایکٹیویٹیز کنائینا۔ مطلب تھیٹر ٹائم اصول ہستا نا کہ تو آئٹم وارت نہ کنے، وارت نہ کنے، موبائل یوز نہ کنے۔ پدا آئی تی ابید پدا من وانینگ سٹارٹ کرتا، ہما ٹائم آئی چو پہلے وانینگ سٹارٹ کرتا کہ چکانی گڑا من بازی چیز سکھتا۔ چہ آ ٹائم من موت کسان تو 14 سال ایج ہے تو کہے تو، من ہرچی ونتا ہے، مطلب لیب طریقے ونتا۔ چکانی گوما ما انگا بھی لیبے طریقے وانینا۔ چیا رٹافیکیشن ءَ چی آیاں ہچ بھی نہ رسی۔ ما وت ہما اسکول ءَ ونتا، ما اگس کوشچن جست کتا اور میسا اشتے خرابیں اسٹوڈنٹ ہی۔ چیا مئے اسکولانی ماحول ہمے بیتا۔ اگاں مرچی منی توکا اکا ہمت ہستے، لاتے منی استاد اور ابا مزنیں دستے کہ آئی منا ہر سوال جست کرتا، غلطی کتگاں، بازیں غلطی چکانی گونا بی۔ بلے مطلب آئی منا اپریشیٹ کتا، غلطی کنگا چی منا اپریشیٹ کتا۔ نی مرچی من انچو وتی اسٹوڈنٹاں اپریشیٹ کنا۔ فرسٹ ٹائم غلطی کنا، ما آیانا ایوارڈ دیاں، گفٹ دیاں۔ مئے کرا سیٹرڈے ءَ ایکٹیویٹی کلاس بی۔ سیٹرڈے ءَ ہچ بھی اسٹڈی نہ بی۔ فل ایکٹیویٹیز بی، کلر انو کار کنے ما۔ آیانا سنگنگ بھی کنائینا، ڈانسنگ بھی کنائینا، ویڈیوز بھی پیش دارا۔ مطلب تو چکے وانینگا اگر تو چارے، گڑا تو آئی ءِ دماغ ءَ بچار توکا چے چے استاں۔ چے جب تک ان اسکلز ءِ توکا کار کنگ نہ بی، گڑا وانینگ ءَ یک بکے تو آئی ءَ یاد دلانے فائدہ ہچ بھی نہ رسی۔ فائدہ ہچ بھی نہ بیت، ایگزیکٹلی۔ چے اسٹریٹ چکانی وانینگ سک باز مصیبت ءِ کارے بیتا۔ بالکل۔ چے یک چکے کہ نزاں اسکول چی یے، آ نزاں کہ جان بھی شودگی یے، آ سجے روچ گلیاں چکری، لیب کاں، بغیر چپلے، آئی ءَ اے بھی خبر نہیں کہ منا تو سیلف سینس نیست، سینس نہیں۔ اور یک پتے صوبہ چہ مزدوری کاں، شپا کافی شر نہیں، you can appreciate me during the show. منتوار تئی کافی، تو ہمارا اچو مہمان نوازی This is part of the show. اگر شر نہیں، پروگرام دوران گوشگی نہیں، پروگرام رند گوشگی نہیں۔ شر۔ Please continue. مطلب انچوش کہ من سٹارٹنگ جوائن کت، گڑا آ چکانا وانینگ سٹارٹنگ، مطلب بک کے یک پہچان کنائینگ باز مزنیں ہبرے ءَ۔ گڑا ما آیانا اسٹارٹنگ ءَ لیب ءِ طریقہ وانین کہ جان چو شودائینگ بی، دتان چو صاف کنگ بی۔ پہلا ہبر منی کرا رولز آں کہ ما ہما چکا نہ وانیناں کہ آ سپاڑی وراں، پان، گٹکا۔ چہ من وتی چیزے خلاف ہوں۔ نی یک چکے کہ سپاڑی ورگے، ڈنا چکرگے، آئی سر کار کنگ سک مصیبتے۔ پدا منی مسترے گوار اور ابا مطلب مزنیں دستے کہ من سجنا چہ پہلے چار چکن اسٹارٹ کت۔ پدا 20 چک بیتا، من یک چتا یک پروگرامے کو، ٹیلنٹ شو ءِ ناما۔ نی آ پروگرام ما کو، چکانا گفٹ دات، ایوارڈ سیریمنی کو، ہمو ڈانسنگ بھی کو، سنگنگ بھی کنائیں، اسپیچ بھی کو۔ نی چک جب ڈنا درتا کہ مئے ٹیوشن ءَ اے وڑی چیز بہ گئی، تو انٹرسٹ ڈیولپ بہ گئی۔ ورڈ آف ماؤتھ کے ہستے ہیں، مطلب شنگ بو۔ پدا من گلی ءَ چہ درتا، من دمبا تچکا، ٹیچر، ٹیچر۔ مطلب یک ماحولے نی من چارا کہ واقعی نی چکان کو انٹرسٹ پیدا کی۔ پہلا واسے مئے لوگا چہ دو سئے لوگ انچے چہ اسکول شتگاں۔ بلے انو بازی چکاں جو چہ فیسلٹیز نہیں۔ من گوشاں اگاں ما فیسلٹیز واسا ویٹ بکناں گڑا لانچ راو منی۔ من کدی تی منزل ءَ سر نہ باں۔ سر بوت نہ کنے، ایگزیکٹلی۔ اگ ما فیسلٹیز نہ چارتا، مئے کرا ہچ بھی نہ بیتا، منتھلی ابا ءَ اسٹیشنریز آرتا، مستری گوارا آرتا۔ ما وت وہ اسٹوڈنٹ بیتگوں، اسکول ءَ چہ اتوں سک ژند پند، پدا وانگ، وانگ ءَ چہ تو اے چکانا وانینگ، پدا اے بعد وتی ٹیوشن۔ مطلب چہ منا کار کنگی اے۔ چہ پدا رندا مئے چکانی گونا جب ملے تو آیانی ما چارت کہ واقعی مارا مئے معاشرے چیزے ضرورت اے۔ ایجوکیشن ءِ باز ضرورت اے۔ چہ ایجوکیشن نہ بی ما دیمروی نہ کنی۔ تو جب یک معاشرے وانندہ بی، خاص کر کے مئے جنک دیم درا درکایاں، ضروری نہیں کہ ما جاب بکنے یا جاب نہ کنے۔ تو وت سیرے بعد چکانا بھی وانند کنے، آیاں بھی شر تربیت دات کنے، تو وتی فیصلیاں شر زرت کنے۔ گڑا انچوشی کاروان دیما رو گئی۔ اور مرچی منی کرا چار چکانی چے، مرچی منی کرا 100 چکاں۔ آئی توکا یک منی مزنیں ٹیمے ہستیں، یک منی والنٹیئرے انس، آ منی اسٹوڈنٹ بھی انس، عمر، مائیکن۔ آئی انی یک سانگ، ریپ سانگ، وت لکھتگے، وت جتگے بھی۔ تو اے سوچ بکن کہ آئی ریکارڈ چے وڑ کتا۔ مطلب، تئی کرا فارغی تو ہمارا جاگہ دے، انچوش، مطلب، ہیلپ زرتگی۔ آئی ویڈیو بنائینتا، وت موبائل چہ لاتی شوٹ کرتگاں، لاتی سنگت شوٹ کرتگاں۔ نی ایڈیٹنگ واسطہ ایر بیتا۔ نی مئے کرا یک انچیں چانس ات، پی ٹی وی رمضان چہ منا اسکالرشپ ملے ارینا ملٹی میڈیا توکا۔ اودا من فلم میکنگ وانگو۔ نی من وت ایڈٹ کنگا یعنی۔ ماشاء جب تک منی ابا انچو ہبرا کہ تو مہ اوشت، تو روان بکن، تئی دیما منزل بھی کئے۔ انو ماشاءاللہ مارا اسلام آباد ءَ چے، راولپنڈی ءَ چے، بلکہ بلوچستان، سندھ، ہر جاگہ ءَ چے مارا اپریشیٹ کنا، منی واسطہ مردم لکھاں، ہبر کنا، اسٹیشنری ڈونیٹ کنا، بکس ڈونیٹ کنا۔ چے مارا جب تک وت مطلب آواز چست کنگی، ما وت آواز چست نہ کنی، گڑا ڈنے نہ زاناں ترا کجا جگہ درد بہ گئی۔ تو بیمار بہ تو وت گوشے کہ منا اے سمپٹمز ہستا، ما بیمار ہوں۔ گڑا انچو اے ڈول بھی ترا وتی معاشرے پرابلمز وت چست کنگیاں، بلے ایشی توکا بھی باز ہارڈ لائف من فیس کرتا، چیا مئے معاشرہ توکا کار کنگ سک مزنیں بس باز سک مشکل ہے، بالکل، ہرڈلز باز زیادہ ہستنتے، آبسٹیکلز باز ہستنتے۔ I totally understand. تو وتی فیملی اپریشیٹ نہ کن، بلے من چیمپئنز اینڈ لیجنڈرانی لائف بارے وانا۔ مطلب من ایک چیزے باز، اے چیز من باز غور کرتا کہ امیکا تو مشکل وقت فیس کنے، امیکا دیمترا فیوچرا you will be one and سجے کراؤڈ گڑا تئی سے کلیپنگ کا۔ کراؤڈ کلیپنگ کنتی، obviously you have to stand out. اگر تو سٹینڈ آؤٹ نہ کنے، you will be submerged into that crowd and nobody would recognize you and nobody would applaud you and nobody would clap for you. Basically, ترا سٹینڈ آؤٹ کنگ لازمی ہے۔ As like Maheen has stood out amongst the crowd and she has made her mark clear that this is what I want to do basically. واحد صاحب، شما دونانی پرسنالٹی ءِ تہا یک باز بلاہیں ڈفرنسے است۔ من زانگ لوٹاں، ماہین ءِ پرسنالٹی شمارا چہ ریفلیکٹ کنت یا ماہین ءِ پرسنالٹی، ماہین وتی مات ءَ چہ ریفلیکٹ کنت یا مستریں گوار ءَ چہ ریفلیکٹ؟ شما خاموش طبیعت ایں، ماہین کہ است ٹاکٹیو ایں۔ اے ڈفرنس چی ہے؟ اے چوش نہ ایں کہ مثلاً کہ وہ گپ کنگے، من وتی گپ گوش کنگے۔ گپ اش انت تو شریں گپے کو، پیسرا سائیکلنگ ءِ بارے ءَ۔ من ءَ گپے یاد ات، من ءَ شیئر بکنانی۔ ضیاء الحق ءِ دور ءَ آل پاکستان سائیکلنگ مقابلے ءَ، اے چہ ڈن ءَ چہ مردم اتکگ ات۔ خاص کر کوریا، چائنا وغیرہ۔ مئے میتگ ءِ یک سائیکلسٹے ءَ قادر بخش نامی تھی۔ صحیح۔ ما چنے گلی ءَ چکر رگے، ما جس کو بھی باندا ریس اسٹارٹ ہے، تو سائیکل تے ریسا ہور ہے۔ اسے تو اولمپک سائیکل لوٹی۔ واہ۔ من اولمپک نہیں۔ نو ما نشتگا تے، سچا سنگت نشتگا تے، او ترا اولمپک کی بگیری بیتی تو لیب کت کنے، شو اللہ ما رواں۔ من ہم سائیکل گونے من تاچے نا، اولمپک تو ہچی بھی نہیں۔ صحیح۔ او مجھتے بازار جس کو سائیکل قیمت 3000 روپیہ ہے۔ 86 ہے گپ۔ 86 ہے، 3000۔ 3000 میں کرا مشکل ہے۔ ما ادا جا، اودا جا، ادا جا، اودا جا۔ مشکل ہے سرا ما 300 روپیہ، 400 روپیہ جمع کو۔ شدے سائیکلنگ والے کرا باندا ریس ہے۔ کہ ما ہبر کتا، ما ادارہ گونا کہ ریسا اول بھی جاؤ، سائیکل بیاری۔ ما شتیں انگو کو، آنگو کو، وتی سامان ایر کتاں، ڈگری لتن ایر کتاں، ڈاکٹر امانا، سعیدا، سلمانا، گروپ ہے میں سنگتانی۔ آئی مارا سائیکل وامے سرا دات۔ واہ۔ اے مرد میمنا۔ آئی مارا چو سائیکلنگ آ، آل پاکستان سائیکل تو کچھ نام ہوتی پیدا کو، سیمی پوزیشن سوچیا۔ واہ۔ مرچی کے پی ٹی جاب کرنے گئے۔ پدا ہمیں ماشاءاللہ۔ لیاری ٹیلنٹ ہے مثال۔ پدا ہمیں سنگت اتکاں دیگے کہ سندھ چیمپئن شپ بہ گئے، مالٹی مارا سائیکل گر بہ دے، وہ امرو سائیکل کو آئے داترا۔ شما کہ ادارے جوڑ بکنے۔ ٹھیک ہے، ما شمارا سائیکل دیاں ٹرنا۔ سہ سائیکل ما دشتاش کو سنگت گرتا، ترا مانا گئے، سہ سائیکل ما خرید کو۔ تو یقین بکن، چیمپئن شپ پہ توکا 88 گپے، ایشاں فرسٹ پوزیشن اور سیکنڈ پوزیشن آرت۔ ایک کے پی ٹی ہے، جاب کنے، ایک کیلے پہ جاب کرنے گے۔ مرچی کہ کراچ پاکستان ہے، ٹیم میں کوچ ہی نظر۔ ہمانی سائیکل ہی گرے گا، چی کوچ پاکستان ہے، نمائندگی کرنے گے۔ واہ۔ یہ ہستے کہ لیاری ٹیلنٹ کمی نہیں۔ ٹیلنٹ کمی مارا نہیں۔ ادارہ نہیں کہ ماشا ہمیں دیما بیارے۔ دیما بیارے۔ دیمے دار کے واسطے ہمارا مسئلہ ادارہ ضرورت ہے۔ بالکل۔ باز بلائیں ادارہ لوٹی۔ بلائیں نہ، کسانی بھی یک ادارہ بھی بیت بیسیکلی۔ جسٹ یک دھکا ہے، ما بلوچی موشی، یک پش بھی کسے اگر بدنتے نا، باقی دیما وتی گاڑی وت سیلف سٹارٹ کن دیما شد کنتے۔ واحد صاحب، ہرچ والدین کہ ہستے نا، وتی چکا پلانی پیما ایر کنتے، ٹھیک ہے؟ چاہ جنکیں چکی بہ بی یا بچکیں چکی بہ بی۔ مات و پتانی واسطہ چک اگہ مزن بہ بی، آروس بکناں، آیانی چک بہ بی انت، بلے پدا بھی مات و پتانی واسطہ چک چک بینت۔ ماہینا ماشاءاللہ انکا کم عمرا چہ، کسانیں ایجا چہ، اے اسٹرگل وتی شروع کتا۔ شما obviously as being a father وتی دل ءِ سرا یک باز بلاہیں ڈوکے ایر کتا کہ پل ءِ وڑیں یک چکے شما انچو کسانیں عمرے ءَ چہ آئی ءَ انچو اسٹرگل کنگ شروع کتا۔ چی فیل کنت یک فادرے؟ جب ما ترا پیسرا میں گپ کو کہ منا چہ پیسرا رحیم بخش آزاد منی استاد ہے، آئی درو جنک وانندے ہیں۔ ٹوٹلی۔ مرچی درو کار کنگے ہیں۔ کوئی ٹیچر ہیں، کوئی جاگہ کار ہیں۔ آئی تی چک وتی ہمراہ کتگ۔ ما دیتا۔ ما شتگوں کوئٹہ ءَ، اود عبداللہ جان جمال دیتا کہ آئی ءَ جنکانی گونا باز مہر بیتا کہ جنک بہ وانا۔ ما لال بخش کریم دیتا، مئے استاد دیتا، مرچی نماسگ باز مزن ریسیز ہے ماشاءاللہ۔ کہ آئی اشتا بہ وانا۔ تو ای منا مت بارا ورثہ چہ ملتا۔ دومی من اچھے لوگ ءَ چم پچ کتا، اودا درو یا ادبی کارا بیتگاں، یا میوزک سرا کارا بیتگاں، یا ڈرامے سرا کارا بیتگاں۔ مثلاً منی فیملی توکا استاد ستار منی ناکو ہے۔ ماشاءاللہ۔ منی پتے کستریں برات ہے، آ شریں میوزیشن ہے۔ جی ہاں، اور بالکل، بالکل۔ سعید نظر نشتہ تھی کرا، ایشی ءِ پت ءِ شاگردے استاد نظر محمد ءِ۔ آئی ءِ بازیں کنٹریبیوشن بیتا استاد نظر ءِ۔ جی۔ اور لیاری ءِ توکا مرچی ستار ءِ ہمیچو شاگرد نماس ءِ کڑاسگ ءَ تو تصور کت نہ کنے۔ جی۔ اچھا، دومی نیمگا پدا ما چاراں کہ ای تو ستار بیتا، دگہ ناکو رشید، آ میوزیشن ہے، منی برات میوزیشن بیتا، لوگ ءِ توکا ماحول بیتا۔ منی والد صاحب شر اسپورٹ مین بیتا۔ واہ۔ منی والد صاحب 45 ءَ برطانیہ ءِ توکا ایئر فورس بیتا، آئی توکا لیب کتا۔ واہ۔ درو گورا بیتگاں۔ یکے بلوچ منی والد صاحب بیتا۔ وت ایئر فورس ءِ کارا بیتا۔ اے من رائل فٹبال چہ نام انت۔ منی والد صاحب ہما زمانہ ءَ 50، یعنی 45 روپے تنخواہ بیتا۔ ہما زمانہ ءَ میچ کٹتا شہ ہما ایئر فورس ءَ، اور 95 ایشاں برتا تک بیتا۔ آ زمانہ ءَ 95 روپیز باز بلائیں گپ انت۔ ہمے اگر رسید منی کرا ایر۔ پدا ما وتی ماحول چارے، منی برات بیتا، آئی شریں اسپورٹ مین بیتا۔ پدا منی آئی ڈھاکہ محمڈن لیب کتا، ڈھاکہ محمڈن سے لیب کتا، کاؤنٹی پلیئر بیتا۔ پدا ایک ماحول بیتا۔ منی دگہ ناکو بیتا محمد عمر، آزاد جمال دین نمبر بیتا، بلوچی ماتا کا کار کتا۔ اور ہما زمانے ءَ مراد آور نے ڈرامے کتگا شاہناز۔ آ ڈرامے توکا مین کردار منی ناکو بیتا۔ واہ۔ اور میوزک دوک بیتگا استاد فتح محمد، واجہ برات سعید ہے، اور ستار شفیع میوزک دوک بیتگا۔ تو ایک ماحول بیتا۔ لیاری توکا فٹبال، باکسنگ، میوزک، ادب، شاعری، اے باز مزنیں شے بیتا۔ سجیں بلوچستان ءِ مردماں مرچی اگر ادیب، شاعر آں، لیڈر آں، آیانی پشت ءَ بنانو لیاری ءِ بلوچ۔ لیاری، ایگزیکٹلی۔ لیکن مروچی اگر ما لیاری ءِ حال ءَ بچاریں، اچو نیگلیکٹ کنگ بوتا لیاری، مردم افسوس بی وہدے ما چاریں، ہمے لیاری ءَ چہ انٹلیکچوئلز در اتکگ، بہترین میوزیشنز، بہترین اسپورٹس مین، لیکن مروچی لیاری ءِ شما حال ءَ بچار۔ من گوشاں گونڈیں بریک ءَ شما جاگہ نہ روئے، بنندے ٹیلی ویژن ءِ دیما، لیکن اے جاگہ روگ ءِ ضرورت نہ، شمارا ما کافی آں ورگ ءَ داں کہ سپ سپ کنیں۔ کسانیں بریک ءَ چہ واپس کائیں، مزید دگہ گپ ءُ تران۔